A lot of people participate in this event. A lot of kids, a lot of adults, they participate to make the grand place of Brussels more beautiful and more interesting also for people who are using in the farms, for example, for the vegetables. It's like an exposition, and for me, I find this idea very interesting. I really like the fact that they bring creative art and with flowers and vegetables to Brussels, that we can mix the typical architecture with nature, and I really like that. صد پارچه هیا، 1000 پارچه هیا، 100 پارچه خۆمان لێرە دروست دەکەن کاملە بەستن لێرە. خۆی لە سین دێ، بێ بەسین دێ، خۆمان لێرە کاملەکە بەستن، پارچە پارچە خۆی دێ. جاران مسلی هەبوو کلیسا پێیان عوسفور، شێگە عوسفور. ئەوە نەما ئێستا سینی دێ. ئەوە تەکلیفەکە، نەخان تەکلیفەکە. ئەوە کلیسا بێ، بێتێ خۆمان کردمان. بە کلیسار هات، خۆمان کردمە پارچە پارچە هەیە بوو 1000 پارچە خۆمان کردمان. بەدەست خۆمان. ئەمە پارچە پارچە دێ، یەک قات، دوو قات، سێ قات. تقریبا هەیە 6 سەعات دەی بەتەواو بکات. ئەمە بورێتی ئاسنە. خۆ پارچە تقریبا یەک مەرحەلە دەست پێکە، دوو سێ جار تەواو بکات، سێ مەرحەلەیە. ئەوانە خارجەکان شوشەیە، هەیە قەت دیوار هەیە بان دەرگا، هەموو شوشەیە. نەحەموودەرەکان ئەنواع هەیە، تۆبە دێ، هەیە کریستال دێ، هەیە مڵەبەع دێ. خدي سيدة بازاري ما ضعيفة وكيمة شمس على جماعتي كانوا وفرق كيمة وأبا جلكا حقي 1000 دينار 500 دينار دارين سب بيشنا دارين سيدة هم قدم على بلان بازار كان النبي وخدم تندنيتي اف سيدا اف تقريبا نيزنجا عدس على بيجا ما دكان دانيا وخل بري فدرك يا بيع باش بو بس اف چند بيع كيما چند مال چنا شنغالي وچند چنا اورپا خد بري فدرك يا باش بو بس نوكا نين بيع كيما خد فيغاوي سيدا اي كيما بس بري باش بري عندك روجا ورق کی جلامات فروت 15-20 हज़ार की जलामा जे छेद वो वेगावे नहीं